نن نم۔ رضا بے رضائی نا دے تے صنم نا، زمانہ پن ایتک سہیل و وطن نا۔ ننا بے وفائی نا مجبوری پین ءِ۔ ننا بے وفائی نا مجبوری پین ءِ، نما خیر داسکان عمر ستم نا۔ رضا بے رضائی نا دے تے صنم نا، زمانہ پن ایتک سہیل و وطن نا۔ ننا بے وفائی نا مجبوری پین ءِ، نما خیر داسکان عمر ستم نا۔ ملاڑاک خن تا ننا پالتورن۔ ملاڑاک خن تا ننا پالتورن، اسل مسنے درد ئنا زور کم نا۔ ملاڑاک خن تا ننا پالتورن، اسل مسنے درد ئنا زور کم نا۔ دے اس بے چکار اس، دے اس کیسہ پیغام۔ دے اس بے چکار اس، دے اس کیسہ پیغام، مفک چاوہ داسکان جوان است جم نا۔ دے اس بے چکار اس، دے اس بے چکار اس، دے اس کیسہ پیغام، مفک چاوہ داسکان جوان است جم نا۔ خدائے خنانن اونا قدرت آتیان۔ خدائے خنانن اونا قدرت آتیان کہ بت خانہ غان اس دریچہ ارم نا۔ اچھا، عرض ءِ کہ جہان اٹ بفک امن داسکان پورو۔ جہان اٹ بفک امن داسکان پورو، غزل کتنے پورا عمر بھرم نا۔ امن غزل نا بھرم ءِ۔ جہان اٹ بفک امن داسکان پورو، غزل کتنے پورا عمر بھرم نا۔ نے دا غم تا اے وخت پاریٹ عجیبی، نے دا غم تا اے وخت پاریٹ عجیبی کہ اے وخت داڑے پن الوکہ غم نا۔ نے دا غم تا اے وخت پاریٹ عجیبی کہ اے وخت داڑے پن الوکہ غم نا۔ اسہ پن غزل اسہ متکنو۔ خڑک تمانے ننا دا فاصلہ، ننا ہے فاصلہ داسہ۔ داسہ پین خڑک تمانے ننا ہے فاصلہ داسہ، تینا ذاتی غم ٹی کن تو کیکو مشورہ داسہ۔ زرس پین خڑک تمانے ننا دا فاصلہ داسہ، تینا ذاتی غم ٹی کن تو کیکو مشورہ داسہ۔ ننے ہن خواپنہ مجبوری آن تا فائدہ ہرفن۔ ننے ہن خواپنہ مجبوری آن تا فائدہ ہرفن، وگرنہ جوان دوٹی بسنے او سر یلہ داسہ۔ ننے ہن خواپنہ، ننے ہن خواپنہ مجبوری آن تا فائدہ ہرفن، وگرنہ جوان دوٹی بسنے او سر یلہ داسہ۔ غزل کن لفظ دن مچ کیوہ، دنکہ نے ای مچ کیوک۔ غزل کن لفظ دن مچ کیوہ، دنکہ نے ای مچ کیوک، شنانے وخت ظالم کل ارائے شوق ئنا داسہ۔ غزل کن لفظ دن مچ کیوہ، دنکہ نے ای مچ کیوک، شنانے وخت ظالم کل ارائے شوق ئنا داسہ۔ دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو۔ دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو، ننا استاک ہم تو مست ئنا وڑ خلپسہ داسہ۔ دا جوان ءِ، دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو۔ دا جوان ءِ اونا مچے حسن ہم کم مسنے اینو، ننا استاک ہم تو مست ئنا وڑ خلپسہ داسہ۔ عجیب و مر اسہ نن ہم چپ ئسنہ داڑے۔ امر ہمسایہ داری ٹی مفک اوڑان گلہ داسہ۔ غزل آک بھاز ءُ، ہرا نیمہ غا پورا بیاض ءِ تیسن نما خدمت ٹی۔ اسہ پین غزل اس عرض کیو کہ ای جام ٹی تینا خن تا مچے خڑینک ہم تو اوار کیوہ۔ ای جام ٹی تینا خن تا مچے خڑینک ہم تو اوار کیوہ۔ بس ہندا ہیت ءِ نشہ مفرہ، کنیف تو پین سار کیوہ۔ ای جام ٹی تینا خن تا مچے خڑینک ہم تو اوار کیوہ، بس ہندا ہیت ءِ نشہ مفرہ، کنیف تو پین سار کیوہ۔ ای خواری اٹ لفظ لفظ ٹک و نگار کیوہ، تخیوہ بند اٹ۔ ای خواری اٹ لفظ لفظ ٹک و نگار کیوہ، تخیوہ بند اٹ۔ غزل ءِ زیبا ای کیوہ ہندن کہ دنکہ نے ای سینگار کیوہ۔ ای خواری اٹ لفظ لفظ ٹک و نگار کیوہ، تخیوہ بند اٹ۔ غزل ءِ زیبا ای کیوہ ہندن کہ دنکہ نے ای سینگار کیوہ۔ تینا دا پنوکا است ئنا انت ہلوٹ نے آن قیمت ءِ ای۔ تینا دا پنوکا است ئنا انت ہلوٹ نے آن قیمت ءِ ای۔ ہنداڑا بس خوش اریٹ سنگت کہ نے تو ای کاروبار کیوہ۔ تینا دا پنوکا است ئنا انت ہلوٹ نے آن قیمت ءِ ای۔ ہنداڑا بس خوش اریٹ سنگت کہ نے تو ای کاروبار کیوہ۔ نا است خواہی کہ صدقہ اوٹی نی پاس ورنا مریو دوارہ۔ نا است خواہی کہ صدقہ اوٹی نی پاس ورنا مریو دوارہ۔ نی ہڑسہ دے تے ہتم نا تینا ای بلبل آتے توار کیوہ۔ نا است خواہی کہ صدقہ اوٹی نی پاس ورنا مریو دوارہ۔ نی ہڑسہ دے تے ہتم نا تینا ای بلبل آتے توار کیوہ۔ دا چلہ نا نن تا مرغنی ٹی ملوک ءِ فہرست مرغن انگا۔ دا چلہ نا نن تا مرغنی ٹی ملوک ءِ فہرست مرغن انگا، ای سنگت آتے حساب کیوہ یا غم تے تینا شمار کیوہ۔ دا چلہ نا نن تا مرغنی ٹی ملو کہ فہرست مرغن انگا ای سنگت آتے حساب کیوہ، یا غم تے تینا شمار کیوہ، جتا ءُ رنگ اٹ عجیب ای کیوہ شاعری تینا ہمسر آتیان۔ جتا ءُ رنگ اٹ عجیب ای کیوہ شاعری تینا ہمسر آتیان، اصل اٹی تو نا ہمسر آتیان جتا ءُ نے پیدوار کیوہ۔ جتا ءُ رنگ اٹ عجیب ای کیوہ شاعری تینا ہمسر آتیان، اصل اٹی تو نا ہمسر آتیان جتا ءُ نے پیدوار کیوہ۔ بس ہندا ہیت ءِ نشہ مفرہ کنے۔ سختی نا وخت آ کنے آن جتا اس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ سختی نا وخت آ کنے آن جتا اس، آخر پا ہرا درد ئنا نی دوا اس۔ ای نا پن ءِ ہلنگ کہ ہم سکھوہ ہر۔ ای نا پن ءِ ہلنگ کہ ہم سکھوہ ہر، زمانہ تو سمجھک نی مچ آ کنا اس۔ ای نا پن ءِ ہلنگ کہ ہم سکھوہ ہر، زمانہ تو سمجھک نی مچ آ کنا اس۔ دا بے کچ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک کہ نی بے وفا اس۔ دا بے کچ زیبائی، دا خنک، دا جوڑک، نا چہرہ غان لگک کہ نی بے وفا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ اسہ تنیا ای اٹ نا دنیا ٹی کافر، اسہ تنیا نی ہم کنے آ خدا اس۔ کنا خیر خواک اینو ودنگ ٹی ءُ۔ کنا خیر خواک اینو ودنگ ٹی ءُ، نی چاوہ کنے آن شاید خفا اس۔ کنا خیر خواک اینو ودنگ ٹی ءُ، نی چاوہ کنے آن شاید خفا اس۔ عجیب عشق کننگ و شعر لکھنگ، اونا قید ٹی نی دمونا سزا اس۔ عجیب عشق کننگ و شعر لکھنگ، اونا قید ٹی نی دمونا سزا اس۔